ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى جېنىم دوستلىرىم، مېنى ياقتۇرىدىغان، ياقتۇرمايدىغان بارلىق قېرىنداشلار، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. بۇ دۇنيالىقى ۋە ئۇ دۇنيالىقى خەيرلىك بولسۇن. ئىنشائاللا، بۇ دۇنيادىما جەننىتىڭلارنى ياشىغايسىلەر، ئۇ دۇنيادىما قىلغان سالىھ ئەمەللىرىڭلار سىلەرنىڭكى جەننەتكە كىرىشىڭلارغا ۋەسىلە بولغاي. جەننەت مېنىڭ ياكى باشقا ئادەمنىڭ جەننىتى ئەمەس، جەننەت ئاللانىڭ جەننىتى. ئاللا مانداق، مانداق، مانداق سالىھ ئەمەللەرنى قىلساڭلار جەننەتكە كىرىپسىلەر دەپ بىزگە قۇرئانى كەرىمدە كۆرسەتكەن. جەننەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جەننىتى ئەمەس، جەننەت ئاللا سۇبھانە تائالانىڭ جەننىتى. شۇڭلاشقا بىز نەچچە ۋاقىتنىڭ يانقىسى سىلەر بىلەن بىرگە فېيسبۇك جانلىق يايىن دەپ قويىدۇ تۈركچە. نەق مەيداندا مۇشۇنداق تارقاتقىلى بولىدىغان بىر پروگرام ئىشلەپتىكەن، فېيسبۇكنىڭكى بىر شۈكرانىسى، يەنى فېيسبۇكنىڭكى سەدىقىسىنى مانا مۇشۇنداق بېرىدىكەنمىز. ئىنتېرنېتنىڭ سەدىقىسى نېمىتى؟ تەبلىغ، دەۋەتتى. ئۇندىن كېيىن باشقا بىر نەرسىنى خاتىرىلىتىپ قوياي. بۇ قۇرئان ھالقىلىرى، نەبىۋى قۇرئان ھالقىلىرى 610دىن بىرى دېگەن بىر دەرنەك بار. شۇ دەرنەكنىڭكى ھەدەپ 610 خاتىرىسى. بىز بۇ مۇسابىقىگە قاتناشقان ئەڭ ياخشى ئىككىنچى بولغانتۇق. يېرىم ھەل قىلغۇچلۇق مۇسابىقىگە قاتناشتۇق. ئاشۇ يەردىمۇ يەنە ئەڭ ياخشى ئىككىنچى بولۇپ قالدۇق. بىرىنچى بولالماي قالدۇق. شۇڭلاشقا كەچۈرگەيسىلەر، بىراز ھۇرۇنلۇق قىلىپ سالدۇق. تۈگمىگە ئىتتىكرەك باسقان بولساق، كۇنۇپكىغا، بەلكىم بىرىنچىلىككە ئېرىشىشىمىز مۇمكىنتى. ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭمۇ يۈزىنى يورۇق قىلغان بولاتتۇق. ھېلىمۇ يۈزۈڭلارگە قارا سۈركىگىنىمىز يوق. ئىنشائاللا، بىزگە يەنە پۇرسەتلەر بار. ئۆلمىگەن تەندە نېمە بار؟ ئۈمىد بار. يەنى ئىنسانلار، ئىنسانىيەت ئاللاھنىڭ ئۈمىدى دەپتىكەن. بىز ئاللاھنىڭ ئۈمىدى بولۇشقا تىرىشىمىز. ئىنشائاللا، بەندىلىرىم جەننەتكە كىرسىكەن دەپ، دەرۋازىسىنى، تۆۋبىنىڭ دەرۋازىسىنى ئاخىرقى نەپسىمىزگە قەدەر ئاللا سۇبھانە تائالا بىزگە داغدام ئېچىۋېتىغلىق. شۇڭلاشقا قەتئىي كۆڭۈلنى يېرىم قىلىشقا، ئاجايىپ زۇلۇمغا ئۇچراپ كەتتۇق. يەنى ئىنسانىيەت تارىخىدا كۆرۈلمىگەن زۇلۇم دەپ، ئۇنداق بەك كۆڭلىمىزنى يېرىم قىلىپ كەتمەيلى. نى-نى فىرئەۋنلەر، چىڭگىزخانلار، گىتلېرلەر، ماۋزېدۇڭلار، دېڭ شياۋپىڭلار، ئۇندىن باشقا نى-نى تەڭرىقۇتلار، ھەممىسى ياشاپ ئۆتۈپ كەتتى بۇ دۇنيادىن. بۇ دۇنيا ئاللاھنىڭ دۇنياسى، ئىنسانىيەتكە خەلىپىلىك ۋەزىپىسىنى بېرىپ، بۇ دۇنياڭلارنى جەننەتكە ئايلاندۇرۇڭلار دېگەن، ئەمما بىز بۇنى جەھەننەمگە ئايلاندۇرۇۋاتىمىز. بۇنىڭدىمۇ بىزنىڭكى بىر ئۈلۈش نېمىمىز بار دەپ ئويلايمىز. چۈنكى ئەڭ ياخشى تۆۋبە نېمىتى؟ يۇنۇس ئەلەيھىسسالامنىڭكى تۆۋبىسى. يۇنۇس ئەلەيھىسسالام نېمە دېگەنتى؟ دەۋەت ۋەزىپىسىنى ئورۇنداپ ھېچكىم، ئورۇنداپ بولالماي، ھېچكىم ئاڭلىمايۋاتىدۇ دەپ، ئاخىرى دېڭىزغا ئۆزىنى ئېتىۋالغان. شۇ بېلىقنىڭ ئىچىدە ياشاپ، ئۇنىڭدىن كېيىن تۆۋبە قىلغاندىن كېيىن، ئى ئاللا سۇبھانە تائالا، مەن ئۆزۈمگە زۇلۇم قىلدىم دېگەندىن كېيىن، ئاللا سۇبھانە تائالا ھەقىقەتەن تۆۋبىسىنى قوبۇل قىلدى. شۇنىڭلىق بىلەن ئۇ يەنە ئۆزىنىڭ قەۋمىگە قايتىپ كەلدى. قەۋمىگە قايتىپ كەلگەن چاغدا قانداق بولدى؟ شۇ ئۆزىنىڭ دەۋىتىگە ئەگەشكەنلەرنىڭمۇ بارلىقىنى كۆردى دەپ بىلىمەن، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز بۇ فېيسبۇك قۇرئان ھالقىمىزنى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن مۇنۇ كىتابتىن باشلىغان. ئەلھەمدۇلىللا، بۇ نەچچە يۈز بەتلىك، 719 بەتلىك كىتابنى بىز بىرلىكتە ئۆگىنىپ تۈگەتتۇق. ئۇنىڭدىن كېيىن بىز قايسى كىتابنى باشلىغانتۇق؟ پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىگە دېگەن مۇنۇ كىتابنى باشلاپ، بۇنىمۇ تۈگەتتۇق. قانداق قىلساق بىر ئاكتىپ ياخشى بولامىزكى دېگەننى. ئۇنىڭدىن كېيىن يۈرەك دۆلىتى دەيدىغان بىر كىتاب بارتتى. ئۇنىمۇ بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن رامىزان يازمىلىرى، چۈنكى رامىزان يېقىنلىشىپ قالدى، نەچچە كۈنلا قېلىپ قالدى. بىز رامىزاندا بۇ سۇنى، قەھۋەنى يۇتۇملاپ، بىر-بىرىمىزگە ئىكرام قىلىپ ئىچەلمەيمىز. ئىنشائاللا، رامىزان بىزنىڭ قۇرئاننى باشتىن ئاياغ ئوقۇپ، مەنىسىنى چۈشىنىپ، تەراۋىلىرىمىزنى ئوقۇپ، شادلىنىدىغان، قۇرئاننىڭ جەۋھىرىنى چۈشىنىشكە، قۇرئاننىڭ ھاياتىمىزدىكى يولباشچىلىقىنى، ئى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارقىلىق بىزگە يەتكۈزۈلگەن مۇشۇ قۇرئان ئىچى نازىل بولغان كۈن، يەنى قەدىر كېچىسى بولغان شۇ ئاي رامىزان ئېيى ئىدى. شۇ رامىزان ئېيى قۇرئاننىڭ ھۆرمىتى بىلەن، قۇرئاننىڭ مەناسى بىلەن بىزنىڭ ھاياتىمىزغا يېڭىدىن بىر كۆزنەك ئاچىدۇ. مەن قۇرئان بىلەن ھاياتىمغا يېڭى بىر مەنانى يۈكلەيمەن، يەنى يېڭى بىر مەنا بىلەن، يېڭى بىر ھاياتىمغا باشقىچە بىر مەنا بىلەن ياشايمەن دەپ ئاللاغا سۆز بېرىدىغان، ئۆزىمىزنى بىر قاتار تازىلايدىغان، بەدىنىمىزنىڭ ئاچلىقىدىن بەكرەك روھىمىزنىڭ ئاچلىقىنى تويغۇزۇشقا، يەنى ۋەھىي بىلەن قېنىپ-قېنىپ تويغۇزۇشقا، ۋەھىينىڭ جۆمەكلىرىدىن توياپ-توياپ، قېنىپ-قېنىپ ۋەھىينى ئىچىشكە، ھاياتىمىزغا يول باشچى قىلىشقا تىرىشىدىغان بىر ئاي. قەدىرلىك قېرىنداشلار، قايسى كۈنى مەن ئۈستىدە كۆردۈڭلار، قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن بىر كىتاب چىققانتى دەپ سىلەرگە ئۇنىڭكى خەۋىرىنى بەرگەنتىم. ئەلھەمدۇلىللا، قىسقىغىنە نەچچە كۈننىڭ ئىچىدە 15-20 دانە قۇرئانى كەرىمنى مەيلى تۈركىيەدىن بولسۇن، مەيلى چەت ئەلدىن بولسۇن، سېتىۋالغانلار، بىز رامىزاننى قۇرئان بىلەن بىر ئۆتكۈزۈپ باقىلى دەپ، ئۇنىڭ مەناسىنى بىر چۈشىنىپ باقىلى دەپ، سېتىۋالغان، زاكاز قىلغان قېرىنداشلار بار بولدى. سىلەرنىڭمۇ ئەگەر ئىقتىسادىڭلار يار بەرسە، شۇ كىتابلارنى سېتىۋېلىپ، 14 يىللىق ئەمگەكنىڭ نەتىجىسى، ئۇنى بىر كۆرۈپ چىقىشىڭلارنى تەۋسىيە قىلىمەن. ئۇنىڭدىن باشقا بۈگۈن 2000 دانە بۇ قۇرئانى كەرىم، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە؟ سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ؟ دېگەن ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى بىزنىڭ تەدبىر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىپ چىقىرىلغان باتۇر قاراخانلى قېرىندىشىمىز نەچچە ئايلىق ۋاقتىنى كېچىنى كۈندۈزگە ئۇلاپ تەرجىمە قىلغان بۇ كىتاب ئاخىرى قولىمىزغا كەلدى. 2000 دانە كىتاب سىرتتا مېنى ساقلاۋاتىدۇ. بۇ دەرستىن كېيىن بۇنى بىز ئۆزىمىزنىڭكى ئىشخانىسىغا توشۇپ كىرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا رامىزان يېقىنلىشىپ قالدى دېدۇك. ئۇنىڭدىن كېيىن بۇ دەرسنى باشلىۋېلىشتىن بۇرۇن دەرسنىڭكى تېمىسى نېمىتى؟ پەرقلىلىق دەيدۇ، يەنى تۈركچە فارقلىلىق، يەنى ئوخشىماسلىق ياكى بولمىسا خىلمۇخىللىق. بۇ مۇھەممەد يۈسۈپ ھاجىم بەخت سائادەتنىڭ 40 رېتسېپى دېگەن بۇ تەكلىماكان نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان مۇنۇ كىتابنى چىقىرىپتۇ. ئارقىسىدىكى قىسقىچە مەزمۇننى ئوقۇپ ئۆتكەندىن كېيىن، مەن سىلەرگە بۇ كىتابنىڭكى چۈشەندۈرۈشنى قىلىپ بولغاندىن كېيىن، ئۆزىمىزنىڭ دەرسىگە كىرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. كىتاب ناھايىتى قاتتىق مۇقاۋىلىق، شۇنداق چىرايلىق ئىشلىنىپتۇ. قارىساڭلار، كىتابنىڭكى تېشى قاتتىق مۇقاۋىلىق، قاتتىق مۇقاۋىلىق. ئۇنىڭدىن كېيىن كىتابنىڭ ئىچى مىزانپاج دەپ قويىدۇ. ئىچى مۇقاۋىسىمۇ شۇنداق چىرايلىقكەن. ئۇنىڭدىن باشقا يەنە كىتابنىڭكى مۇنداق ئايراچ دەپ قويىدۇ، ئايرىغۇچىسى. قايسى بەتكە كەلگەنلىكىڭلارنى مۇنداق ئايرىپ قويىدىغان ئايرىغۇچىمۇ باركەن. ئۇنىڭدىن باشقا كىتابنىڭ ئىچى رەڭلىك، ھەر خىل رەڭلەر بىلەن رەڭلەنگەن. يەنى ئىمانىڭىز، بىرىنچى رېتسېپ، ئىمانىڭىز مۇستەھكەم بولسۇن دېگەن ئەڭ مۇھىم سۆزنى قىپتۇ بۇ كىتاب. بەخت سائادەتنىڭ 40 رېتسېپى، تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان مۇنۇ كىتاب. كىتابنىڭ ئارقىسىدىكى قىسقىچە مەزمۇندا بەخت سائادەت دېگەن مەنىۋىيەتكە تەئەللۇق ئۇقۇم بولۇپ، ئۇنى كۆز بىلەن كۆرگىلى، تارازا بىلەن ئۆلچىگىلى بولمايدۇ. ئۇنى بايلىق كانلىرىدىن ياكى ئوردا خەزىنىلىرىدىن تاپقىلى بولمايدۇ. ئۇنى پۇلغا سېتىۋالغىلى تېخىمۇ بولمايدۇ. بەخت سائادەت شۇنداق نەرسىكى، ئىنسان ئۇنى تۇرمۇشنىڭ ھەممە تەرەپلىرىدە ھېس قىلىپ، تەڭداشسىز لەززەتكە تولىدۇ. ئۇ دىلنىڭ ئارامى، ۋىجداننىڭ راھىتى، كۆڭۈلنىڭ شادلىقىدۇر. ئۇنىڭغا ئېرىشكەن كىشى قەلبنىڭ ئەڭ چوڭقۇر قاتلاملىرىدا ۋايىغا يەتكەن ئازادىلىك ۋە ھۇزۇرنى ھېس قىلىدۇ. بەخت-سائادەتكە ئېرىشىش ھەممىلا ئادەمنىڭ بىردەك ئارزۇسى بولۇپ، مەيلى ساددا پىكىرلىك ئادەتتىكى كىشىلەر بولسۇن ياكى مۇتەپەككۇر ئالىم بولسۇن، ھەممە بەخت-سائادەتكە ئېرىشىشنى خالايدۇ. شاھلار ئۆزلىرىنىڭ ھەشەمەتلىك ئوردىلىرىدا بەخت-سائادەت يوقلۇقىدىن ئاھ ئۇرسا، گادايلار ئۆزلىرىنىڭ غېرىبانە كۈلبىلىرىدە بەخت-سائادەت ئىزدەپ چوت سوقىدۇ ۋە ئەڭ شېرىن چۈشلىرىنى كۆرىدۇ. بىراق ئۇ ئاھ ئۇرۇپ، بۇ چوت سوقۇپ ئىزدەۋاتقان بەخت-سائادەت دېگەن نېمە؟ زادى ئۇ قەيەردە؟ ئۇنىڭغا قانداق ئېرىشكىلى بولىدۇ؟ بۇ كىتاب سىزنىڭ بۇ سوئاللىرىڭىزغا جاۋاب بېرىشكە تىرىشىدۇ. مۇھەممەد يۈسۈپ ئۇستاز. ئۇستازىمىز كىتابنى بىسمىللا رەھمانىر رەھىم دېگەن سۆز بىلەن باشلاپتۇ. ئۇنىڭدىن كېيىن كىتابنىڭكى ئىچكى بەتلىرىمۇ مانا مۇشۇنداق رەڭلىك رەسىملەر بىلەن زىننەتلەنگەنىكەن. كىتابنىڭ مۇقەددىمىسىدە 40 دانە رېتسېپ باركەن. بۇ رېتسېپنى مەن بىرىنچى، ئىككىنچى دېگەن گەپلەرنى دېمەي، مەن قىسقىچە بىر ئوقۇپ ئۆتەي، قەدىرلىك قېرىنداشلار. مۇقەددىمە، بەخت-سائادەت دېگەن نېمە؟ بەخت-سائادەت دېگەن نەدە؟ ئىمانىڭىز مۇستەھكەم بولسۇن. ئېرىشكەنلىرىڭىزگە شۈكۈر قىلىڭ، قانائەتلىك ياشاڭ، سەۋرچانلىقنى ئادەت قىلىۋېلىڭ. قازا ۋە قەدەرگە ئىمانىڭىز كامىل بولسۇن. ياخشىلىق قىلىش ئادىتىڭىزگە ئايلانسۇن. ھەر قىيىنچىلىقتا ئاسانلىق بارلىقىنى ئۇنتۇماڭ. ھەممىگە ماقۇل دەۋەرمەڭ. شۆھرەتپەرەسلىككە بېرىلمەڭ. كىشىلەرنىڭ ھاجىتىنى راۋا قىلىشنىڭ ھۇزۇرىنى تېتىڭ. ئاللاھ تائالاغا توغرا كۆز قاراشتا بولۇڭ. غورىدىن ھالۋا ياساشنى بىلىۋېلىڭ. ھەر ئىشتا ئۈمىدۋار بولۇڭ. تەقۋالىق سىزنىڭ كىيىمىڭىز بولسۇن. تەۋبە ئىستىغپار ئېيتىشنى ئادەت قىلىۋېلىڭ. سەمىمىي تەنقىدنى ئاكتىپلىق بىلەن قوبۇل قىلىڭ. دىيانەتلىك ياشاڭ، ھاياتىڭىزنى يېڭىلاڭ، ئۆزىڭىزدىن ھېساب ئېلىپ تۇرۇڭ. ئاللاھ تائالانىڭ مەغپىرىتىدىن ئۈمىد ئۈزمەڭ. ھەر بىر قەلبنى ئۆز ئاچقۇچى بىلەن ئېچىڭ. ۋەدە قىلسىڭىز، چوقۇم ۋاپا قىلىڭ. پىرىنسىپتا چىڭ تۇرۇڭ. سىز ئۆزىڭىز بولۇڭ. ھاياتىڭىز ئۈچۈن پىلان تۈزۈڭ. قەلبىڭىز ساغلام بولسۇن. ھاياتىڭىز ئۆز تەپەككۇرىڭىزنىڭ مەھسۇلىدۇر. چىڭ تۇتۇڭ، بۈگۈننى چىڭ تۇتۇڭ، ئەتىنى كۈتمەڭ. ئاللاھ تائالاغا مۇناجات قىلىشنىڭ ھۇزۇرىنى تېتىڭ. ھەر بىر ئىشنى قېتىرقىنىپ قىلىڭ. بىراۋنىڭ رەھمەت ئېيتىشىنى كۈتمەڭ. تەبەسسۇم قىلىشقا بېخىللىق قىلماڭ. ۋاقتىڭىزنى بىكار ئۆتكۈزۈۋەتمەڭ. كىتاب سىزنىڭ ئەڭ ياخشى ئۈلپىتىڭىزگە ئايلانسۇن. ئاللاھ تائالانى زىكىر قىلىشتىن ھۇزۇر ئېلىڭ. ئۆتمۈشنىڭ ھەسرەتلىرى سىزنى ئازابلىمىسۇن. كىشىلەرنى ئەپۇ قىلىڭ، ۋاپادار بولۇڭ. مۇقەددىمىسىنى ئوقۇسام، ئوقۇۋېتەي، قەدىرلىك قېرىنداشلار. بۇ مۇھەممەد يۈسۈپ ھاجى ئاكىمىز جاپا تارتىپ يازغان بىر كىتابكەن. مۇقەددىمە. ئەڭ گۈزەل ماختاشلار ۋە ئەڭ ئېسىل مەدھىيەلەر ئالەملەرنىڭ ياراتقۇچىسى ۋە يېگانە رەببى بولغان ئاللاھ تائالاغا خاستۇر. ئاللاھ تائالانى چىن قەلبىمدىن مەدھىيەلەيمەن. ئۇنىڭغا ھەمدۇسانا ئېيتىمەن ۋە شۈكۈر قىلىمەن. ھەق دىننى بىزلەرگە يەتكۈزگەن سۆيۈملۈك پەيغەمبىرىمىز ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالامغا دۇرۇد، دۇئا ۋە سالام يوللايمەن. ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا، ساھابىلىرىگە، تا قىيامەتكىچە ئۇنىڭ يولىدا ماڭىدىغان مۇسۇلمان قېرىنداشلارغا بەخت-سائادەت تىلەيمەن. زاماننىڭ تەرەققىي قىلىشىغا ئەگىشىپ، ماددىي ھايات مەنىۋى ھاياتقا ئۈستۈن قىلىنىۋاتقان، دۇنيالىق ئاخىرەتلىكنىڭ ئالدىغا قويۇلۇۋاتقان، ئىمان ئاجىزلاشقان، ئەخلاق پەزىلەتلەر سۇسلاشقان، يېڭى-يېڭى كىرىزىسلار ئوتتۇرىغا چىقىۋاتقان بىر دەۋردە ياشاۋاتىمىز. زامانىمىزدىكى ئىنسانلار دۇنيالىقتىن تىلىگەنلىرىگە ۋە ماددىي بايلىققا ئېرىشكەندىن كېيىن، مەنىۋى جەھەتتىن نامراتلىققا ۋە قاششاقلىققا گىرىپتار بولۇپ، ھۇزۇر-ھالاۋەتسىز، بەخت-سائادەتسىز، بۇرۇقتۇم ھاياتتا ياشاشقا مەجبۇر بولماقتا. نۇرغۇن كىشىلەر بۇنىڭ بەختسىزلىكلەردىن قۇتۇلۇپ، ھۇزۇر-ھالاۋەتلىك بىر ھاياتنى ئارزۇ قىلسىمۇ، ئۇنى ھاسىل قىلىشنىڭ يوللىرىدا تېڭىرقاپ قالماقتا. ھەتتا بەزىلەر بەخت-سائادەتلىك، ھۇزۇر-ھالاۋەتلىك ھاياتقا ئېرىشىشنى ئىنتايىن قىيىن، ھەتتا مۇمكىن ئەمەس دەپ ئويلاپ قالغانلىقتىن، ئۈمىدسىزلىككە گىرىپتار بولماقتا. ئەسلىدە ئۆزىمىزنى ۋە باشقىلارنى خۇشال قىلىش، بەخت-سائادەت ئىچىدە ھايات كەچۈرۈش ھەرگىز قىيىن ئىش ئەمەس ھەمدە بەخت-سائادەت دېگەن سىرتتىن ئىمپورت قىلىنىدىغان نەرسىمۇ ئەمەس. بەلكى ئۇ ئۆزىمىزدە بار ۋە ئۆزىمىزدىن چىقىرىدىغان نەرسىدۇر. ئەپسۇسكى، بەخت-سائادەتنى ھاسىل قىلىشنىڭ چارىلىرى ناھايىتىمۇ ئوڭاي، بەكمۇ ئاددىي تۇرسىمۇ، نۇرغۇن كىشىلەر بۇنىڭدىن غەپلەتتە قالماقتا، ئۇنىڭدىن مەھرۇم قالىدۇ ۋە بۇ قىسقىغىنە ھاياتلىقتا ھەم ئۆزىنىڭ، ھەم باشقىلارنىڭ ھاياتىنى جەھەننەمگە ئايلاندۇرىدۇ. دائىمىي خۇشاللىق ۋە بەخت-سائادەت ئىچىدە ياشاش ھەر كىمنىڭ قولىدىن كېلىدىغان ئىش بولۇپ، بۇ ئازراق تىرىشچانلىق كۆرسىتىپ، ئۆزىمىزدىكى جەۋھەرلەرنى قېزىش ئارقىلىق ئەمەلگە ئاشىدۇ. پېقىر بىر قانچە ئون يىلدىن بېرى بۇ ماۋزۇدا جىددىي ئىزدەندىم. ئۆتمۈشلەردىكى ۋە ھازىرقى ئالىملارنىڭ بۇ ماۋزۇدا يازغان ئەسەرلىرىنى قېتىرقىنىپ ئوقۇپ ئۆگەندىم. بولۇپمۇ ھۆججەتۇل ئىسلام ئەبۇ ھامىد غەززالى، شەيخۇل ئىسلام ئىبنى تەيمىيە، ئەللامە ئىبنى قەييىم جەۋزى، ئەللامە مۇھەممەد غەززالى، ھازىرقى ئۆلىمالاردىن دوكتور ئايىز ئەل قەرنى، دوكتور مۇھەممەد ئەرىفى، ئەللامە سەلمان ئەۋدە قاتارلىق ئالىملارنىڭ ئەسەرلىرىنىڭ مەنىۋىيەتكە مۇناسىۋەتلىك بابلىرىنى نۇقتىلىق ھالدا قايتا-قايتا ئوقۇپ چىقتىم ۋە كۆپ پايدىلاندىم. بۇ جەرياندا قولغا كەلتۈرگەن ھاسىلاتلىرىمنى مۇسۇلمان ئۇيغۇر خەلقىمگە يەتكۈزۈپ، ئۇلار بىلەن بىللە پايدىلىنىش قارارىغا كەلدىم. شۇنىڭ بىلەن ئەستايىدىل ئىزدىنىش ۋە قېتىرقىنىپ توپلاش نەتىجىسىدە بۇ ئەسەرنى يېزىپ چىقىپ، خەلقىمگە سۇندۇم. بۇ ئەسەرنى بەخت-سائادەتنىڭ 40 رېتسېپى دەپ ئاتىدىم. بۇ ئەسەردە يۇقىرىدا ئىسمى شەرىپى تىلغا ئېلىنغان ئۆلىمالارنىڭ ۋە بەزى تەجرىبە ئىگىلىرىنىڭ سۆزلىرىدىن ئېلىنغان نەقىللەر كۆپرەك ئورۇن ئالدى. بۇ ئەسەرنى نۇرغۇنلىغان كەمچىلىكلەردىن ۋە بەزى خاتالىقلاردىن خالىي دېگىلى بولمايدۇ. شۇڭا ھۆرمەتلىك ئوقۇرمەنلەرنىڭ، يەنى سىلەرنىڭ سەمىمىي تۈزىتىش بېرىشىنى ئۈمىد قىلىمەن. جانابى ئاللاھ تائالادىن بۇ ئاددىي ئەمگىكىمنى پايدىلىق ئىلىملەر قاتارىدىن قوبۇل قىلىشنى تۆۋەنچىلىك بىلەن سورايمەن. مۇھەممەد يۈسۈپ، ھىجرىي 1438-يىلى رەجەب ئايىنىڭ 27-كۈنى، مىلادىي 2017-يىلى 24-ئاپرېل، جىددە، سەئۇدى ئەرەبىستان. شۇنىڭدىن كېيىنلا بەخت-سائادەت دېگەن نېمە دېگەن ماۋزۇ باشلىنىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇستازغا بولغان ھۆرمەت تۈپەيلىدىن، يەنى مەن ئۆيىدە 2012-يىلى رەھمەتلىك دادام تۈگەپ كەتتى. شۇنىڭ ئورنىغا بەدەل ھەج قىلىش ۋە ئانامنى ھەج قىلدۇرۇش ئۈچۈن، يەنى ئىككىنچى قېتىملىق ھەج قىلىشىمتى. شۇ چاغدا بارغاندا، ئۇستاز ئاتايىتەن بىزنى مېھمان قىلىپ، ئۆيىدە قوندۇراپ، ئۇنىڭدىن كېيىن باشقا دوكتور سالىھ سامراي ۋە نېمەتۇللا شەيخنىمۇ ئۆزىنىڭ ئۆيىدە ئانامنىڭ قولى بىلەن مانتا ئېتىپ مېھمان قىلىۋېلىشىمىزغا بىزگە ياردەم قىلغان، ئۆزىنىڭ ئۆيىنى بىزگە داستىخىنىنى ئايىمىغان. شۇڭا ئۇستازنىڭكى قەلبىمدە ناھايىتى چوڭقۇر يېرى بار. بىردىنبىر، يەنى ئۆزى قولىغا قەلەم ئېلىپ، چەت ئەلدە، ئەزھەردە ئوقۇغاننىڭ زاكىتىنى بېرىۋاتقان، مەن بېشىمدا تاج قىلىپ توشۇيدىغان ئالىملىرىمىزدىن، ئۇستازلىرىمىزدىن بىرسى مۇھەممەد يۈسۈپ ھاجىكىمىز. بۇنىڭ بىلەن، بۇ ھاجىكىمىز بىلەن بىز يۇرتداشكەنمىز. شۇنداق بولسىمۇ، مەن يۇرتۋازلا ئەمەس، يۇرتداشلىقىمدىن، بىزنىڭ يۇرتىمىزدىن مۇشۇنداق بىر ئالىمنىڭ چىققىنىدىن پەخىرلىنىمەن، ئىنشائاللا. بەزى پىكىرلىرىمىز ئوخشىمايدىغان بولۇشى مۇمكىن، لېكىن شۇنداق بولسىمۇ، لېكىن ھاجىكىمىزنىڭكى كۆپىنچە پىكىرلىرىمىز ئوخشايدۇ، ئىنشائاللا. بەلكىم ئوخشىمايدىغان كۆپ يەرلىرىمىز بولۇشى مۇمكىن. ئەمما بىز بۇ كىتاب نەشرىياتچىلىق ئىشىنى قىلىۋاتقاچقا، ھاجىكىمىز بۇ كىتابنىمۇ سىز ساتسىڭىز دېدى. ئابدۇجېلىل تۇران ئاكىمىز بىلەنمۇ كۆرۈشتۇك. ئىككى پاكېت، يەنى ئىككى يەشىك ئەكەپ قاپتۇ، 40 دانە كىتاب. بۇ 40 رېتسېپنى ئىنشائاللا 40 قېرىندىشىمىز بۇنىڭغا ئىگە چىقسا، ئىنشائاللا بىز بۇنىڭكى كىتابخانىدىكى باھاسى 25 لىرا. ئەگەردە مۇشۇ كىتابنى سېتىۋالىمەن دېگەنلەر بولسا، ماڭا 15 دوللاردىن بەرسە، مەن دۇنيانىڭ ھەر قانداق يېرىدىكى ئادرېسىڭلارغا پاكېتلەپ ئايرىم، ئالساڭلار ئايرىم، ياكى بولمىسا ئەنەس ھاجىمكامنىڭ كىتابى بىلەن ئالساڭلارمۇ مەيلى، بىزنىڭ كىتابلار بىلەن ئالساڭلارمۇ مەيلى، ئۆزۈڭلارنىڭ ئىختىيارى، بىز ھەر خىل كىتابلارنى ساتىمىز. شۇڭلاشقا بۇ جەھەتتە كۆڭلۈڭلارنى خاتىرجەم قىلىڭلار. مۇھەممەد يۈسۈپ كىتاب ئاكىمىزنىڭكى ئايرىم شۇ كىتابنى ئالىمەن دېسەڭلار، ياكى بولمىسا ئابدۇۋەلى ئايۇپنىڭ كىتابىنى، ياكى بولمىسا ئۆسمۈرلەر سىيرەت ژۇرنىلىنى ئالساڭلارمۇ بىرلىكتە ئېۋەتىپ بەرسەم بولىدۇ. ئۆزىمىزگە چۈشلۈق ھەققىمىزنى بەرسەڭلار، بىز ئاكىمىزنىڭ ھەققىنىمۇ بەرسەك بولاۋېرىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭدا بىز بىرسى-بىرسىمىزگە تەتۈر قاراپ تۇرىدىغان ئىش يوق. ھە، ئەمدى ھېلىقى بەخت-سائادەت توغرۇلۇق گەپ بوپتۇ. مانا ما كىتابتا نېمە دېگەن دېسە، قۇرئانغا كۆرە ئەبەدىي نىجاتقا ئېرىشىش ھەققىدە قۇرئان نېمە دەيدۇ دېگەن 83-بەتنى بىر ئوقۇۋەتەي. ئۇنىڭدىن كېيىن كەلگەن يېرىمىزگە قايتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەبەدىي نىجاتلىققا ئېرىشىش ھەققىدە قۇرئان نېمە دەيدۇ دېگەندە، ئەبەدىي نىجاتلىققا ئېرىشىش ھەققىدە قۇرئان ئۆزىگە ئىشەنگەنلەر ۋە باشقىلارغا ئوخشاش شەكىلدە مۇنداق خىتاب قىلىدۇ. يەنى قۇرئانغا ئىشەنگەنلەرگە. ئاللاھ ۋەدە قىلغان ساۋاب سىلەرنىڭ قۇرۇق ئارزۇيۇڭلار ۋە ئەھلى كىتابنىڭ قۇرۇق ئارزۇسى بىلەن قولغا كەلمەيدۇ. كىتابنىڭ ئارقىسىدا شۇنى دەپتۇ ھاجىكىمىز. كىمكى بىر يامانلىق قىلىدىكەن، ئۇنىڭ ئۈچۈن دۇنيادا ياكى ئاخىرەتتە جازالىنىدۇ. ئۇ ئۆزى ئۈچۈن ئاللاھتىن باشقا ھېچقانداق دوست ۋە ھېچقانداق مەدەتكار تاپالمايدۇ. ئەر-ئاياللاردىن مۆمىن بولۇپ تۇرۇپ، ياخشى ئىشلارنى قىلغانلار جەننەتكە داخىل بولىدۇ. ئۇلارغا قىلچە زۇلۇم قىلىنمايدۇ. چۈنكى ئاللا زۇلۇم قىلغۇچى ئەمەس. ياخشى ئەمەللەرنى قىلغان ھالدا ئۆزىنى ئاللاغا تاپشۇرغان، باتىل دىنلاردىن بۇرالغان ھالدا ئىبراھىمنىڭ دىنىغا ئەگەشكەن كىشىدىن ياخشىراق ئادەم بارمۇ؟ ئاللا ئىبراھىمنى دوست تۇتتى. ئاسمانلاردىكى، زېمىندىكى شەيئىلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭدۇر. ئاللا ھەممە نەرسىنى تولۇق بىلگۈچىدۇر. نىسا سۈرىسى 123-ئايەتتىن 26-ئايەتكىچە بولغان ئارىلىقتىكى مەزمۇن بۇ. بۈگۈن، قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن ئۆگىنىپ ئۆتىدىغىنىمىز، يەنى تەقدىر چۈشەنچىسىنىڭ رەسۇلۇللا زامانىدىكى ئۆرنەكلىرى قايسى دېگەننى ئۆتكەن سائەت بىرلىكتە ئۆگەندۇق دەپ ئويلايمەن. ئەمدى قۇرئاندىكى ئىسلامدا ئىنسانلارنىڭ بىر-بىرىدىن ئۈستۈن بولۇش ئۆلچىمى بارمۇ؟ بولسا ئۇلار نېمە؟ ئۇندىن كېيىن قۇرئان ئىرق ۋە تەن رەڭلىرىنىڭ ئوخشاش بولماسلىقى نېمە دەيدۇ؟ ئىسلام ئېتىقاد ئوخشىماسلىقىغا قانداق قارايدۇ؟ ئىسلامغا ئېتىقاد قىلمىغانلارنىڭ ياشاش ھوقۇقى يوقمۇ؟ دېگەن مەزمۇننى باشلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۆگەر زۇن قېرىندىشىمىز، قولىڭىزغا دەرد كەلمىسۇن، ئابدۇلئەزىز ئاكا، رەھمەت سىزگە. سىزگىمۇ رەھمەت، قەدىرلىك قېرىندىشىم، ئاللا سىزدىنمۇ رازى بولسۇن. ئاندا بولسا، بۇ كىتابنىڭ كەلگەن يېرىمىزدىن باشلىۋالايلى. بۇ تەقدىر چۈشەنچىسى بەك مۇھىم. بۈگۈنمۇ كەلگەن بىر مېھمان بارتى، ئىككى مېھمان. ئۇنىڭ ئىچىدىكى بىر قېرىندىشىمىز، مەن سىزنىڭ 14-دەرسىڭىزگە كەلگەن ۋاقىتتا تەقدىر توغرۇلۇق مەزمۇننى ئاڭلىغاندىن كېيىن، بۇ ئادەم بىلەن قانداق بىزنىڭ نېمىمىز ئوخشامدۇ، ئوخشىمامدۇ، بىر قاراپ تىڭشاپ باقاي دەپ تىڭشىدىم. ئاساسەن، سۆزلىگەن دەرسلىرىڭىزنى يۇتۇبقا چىقارغاندىن كېيىن، مەن شۇ يەردىن تىڭشاپ ئاڭلاۋاتىمەن، دېدى. ئىنشائاللا، كېلىپ چېيىمىزنى ئىچتى، قەھۋە دەملەپ بەردىم. ھاجىكىمىزنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ئارقىمىزدا تۇرغان. ئۇنىڭدىن كېيىن بۇ قولامدىكى يېڭى چىققان كىتاب، ئىسلام نېمە دېگەن كىتابنى سېتىۋالدى. ئاللا ئۇ قېرىندىشىمىزدىن رازى بولسۇن. قۇرئاندىكى ئىسلامدا ئىنسانلارنىڭ بىر-بىرىدىن ئۈستۈن بولۇش ئۆلچىمى بارمۇ؟ بولسا ئۇلار نېمە؟ قۇرئاندا ئاللا ھۇزۇرىدا ئىنسانلار ئارىسىدىكى ئۈستۈنلۈكنىڭ پەقەت بىرلا ئۆلچىمى بار. مەسئۇلىيەت تۇيغۇسى مەنىسىنى بىلدۈرىدىغان تەقۋالىق. ھەقىقەتەن ئەڭ مەسئۇلىيەتچان، تەقۋادار بولغىنىڭلار ئاللاھنىڭ دەرگاھىدا ئەڭ ھۆرمەتلىك ھېسابلىنىسىلەر. ھۇجۇرات، 13-ئايەت. قۇرئان ئىرق ۋە تەن رەڭلىرىنىڭ ئوخشاش بولماسلىقى نېمە دەيدۇ؟ دېگەن سوئالغا، قۇرئان ئۆزىنى تەشكىل قىلغۇچى پارچىلارنى ئايەت دەپ ئاتىغاندەك، ئىنسانلارنىڭ تەن رەڭگىنىڭ ۋە تىلىنىڭ پەرقلىق بولۇشىنىمۇ ئايەت دەپ ئاتايدۇ. قۇرئاندا ئىنسانلارنىڭ ئىرقى، تىلى ۋە تەن رەڭگىنىڭ ئوخشاش بولماسلىقى، خۇددى كېچە بىلەن كۈندۈزنىڭ ئوخشىماسلىقىغا ئوخشاش تەبىئىي بىر ئەھۋال ۋە بىر ئايەت. ئاللاھنىڭ ئاسمانلارنى، زېمىننى ياراتقانلىقى، تىللىرىڭلارنى، رەڭگىلىرىڭلارنىڭ ھەر خىلمۇ خىل بولۇشى ئاللاھنىڭ كامالىي قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئايەت ياكى ئالامەتلەردىندۇر. بۇنىڭدا بىلىملىك كىشىلەر ئۈچۈن ھەقىقەتەن نۇرغۇن ئالامەتلەر بار. رۇم، 22-ئايەت. شۇڭلاشقا، قەدىرلىك قېرىنداشلار، بىزنىڭ ئۇيغۇر بولاپ تۇغۇلۇپ قېلىشىمىز ياكى ئەرەب بولاپ تۇغۇلۇپ قېلىشىمىز ياكى خىتاي بولاپ تۇغۇلۇپ قېلىشىمىز ياكى بولمىسا ياپون، ئىنگلىز، تۈرك، قازاق، قىرغىز، ئۆزبەك بولاپ تۇغۇلۇپ قېلىشىمىزنىڭ ئۆزى ئاللاھنىڭ بىر ئايىتى. بىلدىڭلارمۇ؟ شۇڭلاشقا بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ تائالا ئاسمانلار ۋە زېمىنلارغا ئىشارەت قىلىپ، ياراتقان تىللىرىڭلارنىڭ، رەڭگىلىرىڭنىڭ خىلمۇ خىل بولۇشى ئاللاھنىڭ كامالىي قۇدرىتىنى كۆرسىتىدىغان بىر ئايەتتۇر دەپ، بىزنىمۇ قۇرئاننىڭ ئايىتىگە ئوخشاش ئايەت قىلغىلىق. ئايەت دەپ ئاتاغلىق. شۇڭلاشقا بىزنىڭكى ئۇيغۇر بولۇپ قالساق ياكى خىتاي بولۇپ قالساق ياكى ياپون ياكى ئىنگلىز ياكى تۈرك بولۇپ قالساق، بىز گۇناھكار بولۇپ قالغان بولمايمىز. بىز ئۇنداق بولۇپ قالغانلىقىمىز ئۈچۈن، ئاللا بىزنى ئۇنداق ياراتقانلىقى ئۈچۈن بىزنى زۇلۇم قىلىشقا ياكى باشقىلارغا بىز زۇلۇم قىلىشقا ھېچقانداق ھەققىمىز يوق. ئاللا سۇبھانەھۇ تائالا بىزنى ئۆزىمىزنىڭ ئىلكىدە بولمىغان ئۇيغۇر، ئۇيغۇرچىنى سۆزلەيدىغان، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدىغان، ئىسلام دىنىنى ئۆزىمىز تاللايمىزغۇ. مانا مۇشۇنداق ئۆزىمىزنىڭ ئىلكىدە بولمىغان، قايسى جۇغراپىيەدە، نەدە تۇغۇلۇشىمىز، قاچان تۇغۇلۇشىمىز، كىمنىڭ بالىسى بولۇشىمىز، قايسى مىللەت بولۇشىمىز، قايسى تىلدا سۆزلىشىمىز، ياكى قايسى دىندا بولۇشىمىز، بۇلار بىر پەرقلىق نەرسىلەر. يەنى قايسى دىننى تاللىشىمىز، ئۇ ئۆزىمىز تاللىشىمىزدىكى بىر گەپ. ئۇ تاللاش ئۈچۈن تاللىغان ۋاقتىمىزدا، بىزدە ئىرادە بولغان ۋاقتىمىزدا بىز تاللىغان نەرسىلەر تەرىپىدىن سورىلىمىز. ئەمما بىزنىڭ تاللىشىمىزدا بولمىغان، ئۆزىمىزنىڭ قايسى مىللەت، قايسى قان تىپى، قانداق رەڭدە، ئېگىزمۇ، پاكامۇ، قايسى ئادەمنىڭ ئوغلى، قايسى ئادەمنىڭ دادىسى بولۇپ قېلىشىمىز، بۇلارنىڭ ھەممىسى ياكى قايسىنىڭ بالىسى بولۇشىمىز بىزنىڭ قولىمىزدىكى ئىش ئەمەس. ئۇنى بىز تاللىمىغان. ئاللا سۇبھانەھۇ تائالا قەدەر قىلىپ بىزگە بېكىتكەن نەرسىلەر. بىز ئۇنى ئۆزگەرتەلمەيمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز زۇلۇمغا ئۇچراشقا ياكى بولمىسا كەمسىتىلىشكە ياكى بولمىسا مەن نېمىشقا ئۇيغۇر بولۇپ قالغاندىم بولا؟ نېمىشقا خىتاي بولاپ تۇغۇلمىغانتىم بولا؟ نېمىشقا تۈرك بولۇپ قالمىغانتىم بولا؟ ياكى بولمىسا باشقا بىر نەرسە بولۇپ قالغانتىم بولا، بولمىغانتىم بولا دەپ مانداق ئىسيان قىلىشنىڭ ئۆزى ئاللاھنىڭ ئايىتىگە قارشى چىققانلىق. شۇڭلاشقا بىز پەخىرلىنىپ، مەيدىمىزگە مۇشتلاپ، ئاللا مېنى يارىتىپتۇ، ئەلھەمدۇلىللا، ماڭا ئىرادە دېگەن بىر نەرسىنى بېرىپتۇ، ئەقىلنى بېرىپتۇ، روھنى بېرىپتۇ. ئەقىل، ئىرادە، ۋىجدان. روھنىڭ ئۈچ كېزىكى. مۇشۇلارنى بېرىپتۇ دەپ پەخىرلىنىپ، مەيدىمىزگە مۇشتلاپ، ئاللاھقا بولغان قۇللۇقىمىزنى ئىجرا قىلىش ئۈچۈن داغدام يولدا، سىراتىل مۇستەقىم يولدا مېڭىشقا ئۆزىمىز مەسئۇل. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، قۇرئان مانا ئاشۇنداق قارايدۇ ھەر خىللىققا. ئىسلام ئېتىقاد ئوخشىماسلىققا قانداق قارايدۇ؟ ئىسلامغا ئېتىقاد قىلمىغانلارنىڭ ياشاش ھوقۇقى يوقمۇ؟ دېگەن بۇ سوئالغا مۇنداق جاۋاب بېرىپتۇ قۇرئانى كەرىم. دىندا زورلاش يوقتۇر. ھىدايەت گۇمراھلىقتىن ئېنىق ئايرىلدى. بەقەرە، 256-ئايەت. ئەگەر رەببىڭ خالىسا ئىدى، ئەلۋەتتە، يەر يۈزىدىكى كىشىلەرنىڭ ھەممىسى ئىمان ئېيتاتتى. سەن كىشىلەرنى مۇسۇلمان بولۇشقا مەجبۇرلامسەن؟ يۇنۇس، 99-ئايەت. ئېيتقىنكى، ئى كاپىرلار، سىلەر چوقۇنۇۋاتقان مەبۇدلارغا مەن چوقۇنمايمەن. سىلەرمۇ مەن ئىبادەت قىلىۋاتقان ئاللاھقا ئىبادەت قىلمايسىلەر. سىلەر چوقۇنغان مەبۇدلارغا مېنىڭ چوقۇنغىنىم يوق. سىلەرنىڭمۇ مەن ئىبادەت قىلغان ئاللاھقا ئىبادەت قىلغىنىڭلار يوق. سىلەرنىڭ دىنىڭلار ئۆزۈڭلار ئۈچۈن، مېنىڭ دىنىممۇ ئۆزۈم ئۈچۈن. كافىرۇن سۈرىسى. يەنى، لەكۇم دىنۇكۇم ۋەلىيە دىن دېسەم، خاپىلاپ كەتكەن قېرىنداشلىرىمىز بولدى. چۈنكى بۇ دىننى پەيغەمبەر ئەلەيھىسسالام قويمايدۇ. ياكى ئىبراھىم ئەلەيھىسسالام قويمايدۇ. ھېچقانداق پەيغەمبەرنىڭ دىن قىلىش، دىن قويۇش ھوقۇقى يوق. دىننى ئاللا سۇبھانە تائالا قويىدۇ. ئاللا سۇبھانە تائالا دىن، مانا سېنىڭ دىنىڭ دەپ قۇرئانى كەرىمدە بىزگە ئېنىق مانا مۇشۇ دىن دەپچۇ دەپ بەرگەن، ئېيتىپ بەرگەن. شۇڭلاشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشقا بىر نەرسە يەتكۈزمىدى بىزگە. بىزگە شۇ قۇرئانى كەرىمدىكى دىننى يەتكۈزدى. چۈنكى ئۇ رەسۇلدۇر، ئېقىتماي، تېمىتماي، 100% يەتكۈزىدۇ. ئۇ نەبىدۇر، بىزگە ئۆرنەكتۇر. ئۇ قۇرئاننى قانداق ئىجرا قىلغان بولسا، قۇرئانغا قانداق چىڭ ئېسىلغان بولسا، بىزنىڭمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە ئاشۇنداق ئەگىشىشىمىز، قۇرئانى كەرىمگە 100% ئېتىقاد قىلىشىمىز، چۈشىنىشىمىز. بىز چۈشەنمىگەن نەرسىگە ئېتىقاد قىلالمايمىز. شۇڭلاشقا چۈشىنىپ مېڭىشىمىز تولىمۇ زۆرۈر، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر ئانداق بولمىسا، خىرىستىيانلارنى ئۆزىنىڭ راھىبلىرى، روھبانلىرى، مېنى ماۋۇ خىرىستىيان دىنى دەپ ئۆزى يېزىۋالغان كىتابنى ئەچىقىپ، مۇشۇنىڭغا ئېتىقاد قىلىسىلەر، مۇشۇ دىن دەپ كۆرسەتكەنگە ئوخشاش، بىزمۇ باشقىلار قۇرئاننىڭ سىرتىدا ياكى بولمىسا قۇرئاندىن باشقا نەرسىلەرنى ئەكېلىپ، مانا مۇشۇمۇ دىن دەپ ئاغزىمىزغا پۈملەپ تىقىدۇ. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، بۇ دىن، مەيلى بىز ماتېماتىكىچى بولايلى، خىمىيىچى بولايلى ياكى باشقا بىر نەرسە بولايلى، بىز بەرىبىر ئىنسان. ئىنسان ئۆزىنىڭ دىنىنى ئاللا سۇبھانە تائالانىڭ ئۆگەتكىنىدىن، قۇرئانى كەرىمدىن ئۆگەنمىگەن ۋاقتىدا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىدىن ئۆگەنمىگەن ۋاقىتتا، بىزگە يا ئۇ مەزھەپ، يا بۇ فىقھى، ياكى بولمىسا باشقا بىر نەرسە دەپ، ئىنسانلارنىڭ قاراشلىرىنى ئەكېلىپ بىزگە دىن مانا مۇشۇ دەپ يۇتقۇزۇۋېتىدۇ. شۇڭلاشقا، مەيلى بىز خىمىك بولايلى، فىزىك ئالىم بولايلى، ياكى بولمىسا باشقا ئالىم بولايلى، بولمايلى، ئادەتتىكى خەلق بولايلى، بىزدە قىيامەتتە سورىلىدىغان كىتاب قۇرئانى كەرىمدۇر. سىز ئۆزىڭىزنىڭ تەجرىبىخانىڭىزدا تەجرىبىڭىزنى قىلىۋېرىڭ، دىننىڭ ئىشى بىلەن ئارىلاشماڭ، دىن توغرۇلۇق بىر نەرسە سۆزلىمەڭ، دىننى بىز ئۆگىتىمىز سىزگە، بىزگە ئوپ-ئوخشاش مۇكاپاتنى بېرىدۇ دېسە ئىشەنمەڭلار. ئۇ دىن، ئاللاھنىڭ دىنى. ئەگەر بىز خالىساق، بىز شۇ قۇرئاندىن ئۆگىنىدىغان، قىيامەتتە ئاللا سۇبھانەھۇ تائالاغا قۇرئاندىن ئۆگىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئاللاغا شۇنى، مەن ما ئىشنى سەن قۇرئانى كەرىم مانا دەپتىكەنسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى قىپتىكەن، مەنمۇ قىلدىم، دەپ ئاشۇنداق جاۋاب بېرىمىز. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، ياخشى نىيەتتە دەگلىك، ئېزىپ كەتمىسۇن دەپ. ئەمما ئېزىپ كېتىش بىر ئادەمنىڭ ئاغزىغا قاراپ قويۇش بىلەنلا بولمايدۇ. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە قانداق يەتكۈزگەن بولسا دىننى قۇرئانى كەرىمدە، بىز شۇ دىننى قۇرئانى كەرىمدىن ئاشۇنداق ئۆگىنىشىمىز كېرەك. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، بىز ئۇ مەزھەپچى ياكى بۇ مەزھەپچى ياكى بولمىسا شىئە ياكى بولمىسا سۈننىي بولاپ بىر-بىرىمىز بىلەن ئېتىشىپ، ئۆلتۈرۈشۈپ ئۆتىدىغان بىر دۇنيا يوق بىزگىچۇ. بۇ دۇنيانى بىز جەننەتكە ئايلاندۇرۇش ئۈچۈن قانداق قىلىمىز؟ قۇرئانى كەرىمدە مۇسۇلماننىڭ، كاپىرنىڭ، غەيرىي مۇسۇلماننىڭ ياكى باشقىلارنىڭ ئۆلچىمى قانداق، جەننەتكە قانداق كىرسە، ئۇلار بىلەن قانداق مۇناسىۋەت قۇرسا، ئۆزەڭ بىلەن، ئاللاھ بىلەن، باشقا ئىنسانلار بىلەن، تەبىئەت بىلەن قانداق مۇناسىۋەت قۇرۇشىمىزنى ئاللاھ سۇبھانەھۇ تائالا بىزگە قۇرئانى كەرىمدە ئېيتىپ بەرگىلىك. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ سۈننىتى بىلەن بىزگە يەتكۈزگۈلۈك. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، بىز يەنى موللىلارغا ئېتىقاد قىلمايمىز، ياكى بولمىسا خىرىستىيانلار ئۆزىنىڭ روھبانلىرىغا ئېتىقاد قىلغاندەك، ئاشۇنىڭ ئاغزىدىن چىققان ھەر بىر نەرسىنى دىن دەپ قارىغانغا ئوخشاش، بىز ئانداق قارىمايمىز. دىن، ئاللاھنىڭ دىنى، دىننىڭ ئىگىسى كىم دەپ سورىساق، بىز دەيدىغانلار بار. يۈزى قېلىنلارچۇ. دىننىڭ ئىگىسى بىز، سىز، مەن ئەمەس. جەننەتنىڭ ئىگىسى كىم بولغان بولسا، دىننىڭ ئىگىسى كىم؟ ئاللا سۇبھانە تائالا. بىزگە كىم تاللىدى قۇرئان، بۇ دىننى؟ ئاللا سۇبھانە تاللىدى. شۇڭلاشقا بىز ئاللاھنىڭ دىنىغا، قۇرئانى كەرىمگە، پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتىگە چىڭ ئېسىلىپ ماڭمىساق، ئاخىرى بىزنى يا بىر-بىرىمىزگە سالىدۇ، ياكى بولمىسا بىزنى پىچكە قىلىپ قوللىنىپ، يۈگۈمىنە، ۋاي جېنىم، سەن ئەڭ ياخشى زەربە بېرىدىغان، ئەڭ ئېسىل مۇجاھىد ياكى بولمىسا ئۇنداق، مۇنداق دەپ بىزدىن پايدىلىنىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا دىن ئاللاھنىڭ دىنى. ئاللاھنى بىز قۇرئانى كەرىمدە ئۆزىنى قانداق تونۇتقان بولسا، شۇ بويىچە تونۇيمىز. ئۇنداق تەۋھىدكە ئىمان كەلتۈردۈم دەپ قويۇپلام ئۆتەپ كېتىدىغان ئىش يوق. ئاللا سۇبھانەھۇ تائالانىڭ تەۋھىدى 99 ئەسماسىدۇر، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئانى كەرىمدە 99 ئەسماسى بار. شۇ 99 ئەسماسىنى ياخشى ئۆگەنمىسەك، بىز ئاللاھنىڭ ئالدىدا تىمىقىمىز يەر كوچىلاپ يەرگە قاراپ قالىمىز. شۇڭلاشقا تىرىشىۋاتقان ئىشلار، نۇرغۇن ئالىملار بار تىرىشىۋاتقان. مېنى مۇھەممەد يۈسۈپ ھاجىكىمىزمۇ كىتاب يېزىپتۇ، مۇستافا ئىسلام ئوغلى كىتاب يېزىپتۇ، مەھمەت ئوقۇيان، ئابدۇلئەزىز بايىندىر، ئۇندىن باشقا سەئىد چاملىجا، ئۇندىن باشقا كىم بار مەن بىلىدىغان؟ نەبۇلسى ئۇستازلىرىمۇ بار. ئۇندىن باشقا ئۆلۈپ كەتكەن باشقا ئۇستازلىرىمۇ بار. مەسىلەنچۇ، رامىزان بۇتى دېگەندەك. خاتالىقى يوق ئەمەس، بار ھەر بىر ئىنساننىڭكى. ئەمما توغرا خاتانى ئايرىيدىغان نەرسە قۇرئانى كەرىم. سىز ياكى مەن ئەمەس. شۇڭلاشقا، قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى بىزنىڭكى كېلىدىغان نەرسە مەۋجۇدىيەت ۋە ئىنسان دېگەننى ئۆگىنىپ بولدۇق. ئۇنىڭدىن كېيىن قۇرئانى كەرىمدىكى تەقدىر چۈشەنچىسىنىمۇ بىر قاتار كۆرگەن بولدۇق. ئەمدى ئىسلامدا ئىبادەتلەر دېگەن مەزمۇننى ئۆگىنىمىز. ھازىر ئەمدى ئىستانبۇلدا شامغا ئەزان چىقتى. ھە، شامغا ئەزان چىقتى. بىز سائەت قانچە بولدى ھازىر؟ بۇ سائەت 8:30 بوپتۇ. بۈگۈن مۇشۇنچىلىك سۆزلەيلى. ئىنشاللا بۈگۈن كەچتە ۋاقتىم بولسا، ئۆيدە 16-دەرسنى ئۆيدە قىلىمەن. ئەگەر ۋاقتىم بولماي قالسا، ئەتە ئەتىگەن قىلىشىمىز مۇمكىن. نامازنىڭ ۋاقتى بولۇپ قالدى، قەدىرلىك قېرىنداشلار. بىراز قاتتىق سۆزلەپ قالدىم. چۈنكى بىراز بۈگۈن بەزى كۆڭۈلسىزلىكلەر بار، كۆڭۈللۈك ئىشلارمۇ بار. بەزى قېرىنداشلىرىمىزنىڭ كۆڭلى يېرىم بولاغلىق بەزى ئىشلار سەۋەبىدىن. شۇڭلاشقا كەچۈرىسىلەر. بىز شۇ ئىسلام دىنىنى ئۆگىنىپ، ئۆزئارا بىر-بىرىمىزگە يەتكۈزۈپ، مۇشۇنداق كەتمىسەك، ئاللا سۇبھانەھۇ تائالا بىزدىن سورايدۇ. نېمىشقا ئۆگەنگەنلىرىڭنى يەتكۈزمىدىڭ دەپ. شۇڭلاشقا بىز قىلىدىغان ئىشىمىزنى قىلدۇق. ئەمدى ئىبادىتىمىزنى قىلىپ، سىرتتىكى كىتابنى، 2000 دانە كىتاب، ئۇنى ئىچىگە ئەكىرىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاستا ئۆيىمىزگە قاراپ يولغا چىقىمىز. ھەممىمىزنىڭ ئۆزىمىزنىڭ ئائىلىسى بار. ئائىلەڭلار جەننەتكە ئايلانغۇسى، قەدىرلىك قېرىنداشلار، قۇرئانى كەرىمنىڭ ئاغامچىسىغا چىڭ ئېسىلماي تۇرۇپ، بىزگە نىجاتلىق يوق. نىجاتلىق قۇرئانى كەرىمدە. شۇنىڭ ئۈچۈن چىرپىنىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن پۇتى كۆيگەي توخۇدەك مۇشۇنداق بىزنى نېمە دەپ تىللىسا مەيلى، بىز ئاللاغا جاۋاب بېرىمىز. ھېچكىمگە جاۋاب بېرىش بىر نېمىمىز يوق. شۇڭلاشقا ئاللانىڭ ئالدىدا يۈزىمىز يورۇق بولۇش ئۈچۈن، قەدىرلىك قېرىنداشلار، قۇرئانى كەرىمنى چىرايلىق ئاۋاز بىلەن، چىرايلىق تەلەپپۇز بىلەن ئوقۇش تولىمۇ گۈزەل بىر ئىش. ئۇنىڭلىق بىلەن ئىش پۈتمەيدۇ. ئۇنىڭلىق بىلەن ئىش پۈتمەيدۇ. بىز ئۆزىمىز مەنىسىنى ئاڭلاپ چۈشەنمىگەن كىتابقا ئىشەندۇق دېگەن گېپىمىزنىڭ ئۆزى يالغان. قۇرئانى كەرىمدىكى ئايەتلەرنى بىز قېنىپ-قېنىپ ئىچىشىمىز كېرەك. رامىزان يېقىنلىشىپ كېلىۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. قولىمىزغا بىر تەرجىمە قۇرئاننى ئالايلى. كىمنىڭ مېئالىنى ياخشى كۆرسىڭىز مەيلى، قايسى تىلدا كۆرسىڭىز مەيلى، ئۆزىڭىز چۈشىنىپ، ياخشى ئاڭلايدىغان، چۈشىنەلەيدىغان كىتابتىن بىرنى ئېلىپ ئوقۇڭ. قۇرئاننىڭ ئەرەبچە ئايىتى ئۆزگىرىپ كەتمەيدۇ. مەناسى تەرجىماننىڭ ئۆزىنىڭ نەچچە يىللىق ئەمگىكىنىڭ، ئۆزىدە ھاسىل قىلغان تەپەككۇرنىڭ، ھاسىلاتنىڭكى بىر نامايەندىسى، ئۇ بىر يورۇم دەپ قويىدۇ تۈركچە. ئۇ ئاش ئادەمنىڭ كۆز قارىشى، قەدىرلىك قېرىنداشلار. مېئال، يەنى ئۇ سىزنى قۇرئانى كەرىم، 100% قۇرئانى كەرىم مۇشۇ دېيىشكە بولمايدۇ. شۇڭلاشقا ھەر خىل تەرجىمىلەرنى سېلىشتۇرۇپ ئوقۇڭلار. ئەلھەمدۇلىللا، نەچچە خىل تەرجىمىلەر چىقىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىنمۇ ئۈزلۈكسىز چىقىدۇ. شۇ تەرجىمىلەر ئۈچۈن، شۇ تەپسىرلەر ئۈچۈن قەلەم تەۋرەتكەن بارلىق ئۇستازلارغا ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.